ميله. قال لي يا ودي ريح هنا ما تروحش، هو كان حيركب جماعة وانا رحت تلاقيتو في السكة، انا والمداني صاحبي تلاقيناه رافد سلاح. قال لي دوكا نعطيها لك في راسك ومنا. انا قلت له لو كان تقتلني بصحتك، ولا كان ما قتلتنيش انا مانيش راح نروح منا، يبقى فيا الظفر نعميك. قال لي انت تاكل الدواء وكذا، وانا والله ما ناكل الدواء، ما خاطيني كاع المشاكل، صاحبي صح ياكل الدواء. قال لي انت تاكل الدواء وراه يطبح فيك ودير في المشاكل وعلى بالكش باللي رانا بالسلاح وكذا. قلت له انا ما يهمنيش، انا الطريق هذه نعرف باللي تاع الجزائريين وما على بالي بحتى واحد، جيت نجوز منا نجوز منا، وصحابي جازوا تما انا غلقت عليهم ال train، تما هذه الطريق هي اللي تجوز. قال لي روحوا على البوسنة، قال لي روحوا على البوسنة خطيكم من هذه الطريق. قلت له انا جيت نجوز منا وصحابي انا غلقت عليهم ال train وجازوا منا، كيفاش نجوز منا؟ من بعد خلاص تفارقنا، صراو مشاكل صراو مشاكل، ولا شغل حاب يدير complot علينا الجزائريين هذوك، حاب يديرهم في صفو، وهذوك الجزائريين كاع صحابي شغل باعثينهم، هذوك صحابنا باعثينهم ليا، ولاو هذوك الجماعة يقولوا لي ما تعمرش راسك، حنا رانا معاك وحنا رانا بزاف، كنا 40 جزيري. بقيت انايا ندور في السكة، واحد النهار هكايا داخل السكة في الليل نشوف ال train وين يروح ونقرا له الورقة تاعو، لقيت 10 جزائريين خارجين من ال train بايتين فيه 3 ايام. قصرت معاهم غير لحقت ليهم شغل هكا خافوا، قالوا لي شكون انت وكذا، قلت لهم يا ودي ما كان والو، قلت لهم انايا هنايا حراق كيفكم وحنا نضرب انا ثاني train. قالوا لي اغلق علينا الله يحفظك، قلت لهم ما كاش كيفاش تغلق ولا ما عندكش هذيك، وريت لهم واش كاين، قلت لهم لا ما عندكش هذيك الكادنه الزرقاء ما غير ما تركبش، ما كان لا تركب. قالوا لي خلاص ندبروها وتغلق علينا، ولاو صحابي هما تبسيه. قلت لهم بصح كاين مشاكل وكاين افغان حاكمين الطريق وكاين، قالوا لي ما كاش اللي يهضر معانا حنا. جبدوا لي سلاح جايبينو معاهم شارينو ب 100 اورو، قالوا لي حنا اللي يزيد نلقاوه هنا في الراية حنا رانا حاكمينها. تسمى ولاو هذوك الزوج الجزائريين هما حاكمين الراية، ولا ذاك المغربي ما يروحش للسكه كاع، ما يروحش لل train. وليت نضرب في غرضي، تما هذوك صحابي ما يقولوا لي والو، والغاشي ما كاش اللي يروح لل train، ولينا نضربوا كل يوم، يوميا نضربوا ال train ويطيحونا يوميا. بقينا واحد 5 ايام على جي وحنا نضربوا. رحنا النهار الاول مشينا 27 كيلو انا وصاحبي مغربي، هذا صاحبي ربي يحفظه راه في الطاليان، مشينا 27 كيلو parce que هذاك المغربي ما حبش يديه السيد، ما حبش يديه باطل وليد بلادو، بصح ما بغاش يديه شغل. انا شفتو كان مريض من رجلو ثاني ما يقدرش يمشي، ديتو معايا، رحنا مشينا 27 كيلو في كرواتيا طيحونا. عاود وليت عاود مشيت انا والسكيكدي واحد الزوج جزائريين، مشينا 50 كيلو، نمشو ليل كامل وحنا نمشو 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 كذا. جاو la police شافونا ب les jumelles، تخبينا لهم في الواد، هما يجوا لهذه البلاصة وحنا نبدلوا البلاصة تاع الواد. عياو معانا ليل كامل وما يحوسوا علينا، وحنا نمشو نمشو. في الصباح كي مشينا وصلنا لواحد البلاصة باش نريحو، حنا ريحنا، دابز هذا السكيكدي مع واحد من الجزائر من العاصمة، دابزو داخل في الدار حتى طاحوا علينا la police، رفدونا عاودوا رجعونا رماونا في الواد. وصلونا ما بين الحدود والحدود كاين واد كبير في الثلج، كان البرد، رماونا دخل في الواد، تشمخنا وكذا. انايا في ذاك النهار ما قدرتش نكمل نرجع 5 كيلو نمشي، لقيت واحد الدار دخلت شعلت النار وبقيت فما دفيت وعاودت ضربت لهم. غد من ذاك مشيت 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 وصلت لوين يقلبوا la police هنا الفوق وانا من التحت متخبي لهم من التحت. المهم هما شافوا بلي انسان في الكاميرات وصل لهذيك النقطة، بصح ما عرفونيش وين رحت، وانا تحتهم، هما يحوسوا عليا وانا تحتهم. المهم يدوروا يحوسوا يحوسوا، كرهوا ساعتين هما يحوسوا عليا. ومن بعد بالطوموبيل واحد كان جايز شافني، كنت انا من تحت في واحد ال tunnel، tunnel هكا يخرج للطريق، يبان بليني متخبي تحتهم. خرجوني جبدوني عاودوا رجعوني، قالوا لي ما تزيدش تجي لهنايا، وشفاو عليا. يوميا نضرب لهم، نمشي يطيحوني، عاود يحكموني في السكة ونهرب لهم. مرة حكمونا في السكة هنا ضاربين انا والسكيكدي والمداني في الثلج، غير نزلونا هربت لهم، بقاو يجروا مورايا يجروا مورايا يجروا مورايا. دخلت لهم واحد ال village كبير هكايا، دخلت وتخبيت. المهم بداو يتبعوا فيا بالكاميرات يحوسوا يحكموني. كي دخلت لواحد الدار، مشيت واحد الدار، مور واحد الدار كاين واحد الساريج شغل هكا كبير فيه الماء، وانا ما شفتوش، وكيما كنت نجري طحت الداخل، تشمخت كاعيتك شغل الماء ما موسخ ماشي نقي، تشمخت كاعيتك. عاود حكمونا صحابي كانوا حاطينهم في القاعة في الثلج. ساعتين وما يتبعوا فيا وحاكمين صحابي بالسلاح، حاطين لهم السلاح في راسهم ومرقدينهم في القاعة في الثلج، البرد قتلهم. المهم صحابي وانا جيت وما طلقونا، قالوا لنا رجعوا لكرواتيا، رجعنا. المهم شحال من خطره شدوني ونرجع، يشدوني ونرجع، يشدوني. وهذيك السمانه 5 ايام على جيه، كل يوم نمشي 50 كيلو، في الصباح ندخل كرواتيا وعشية صربيا. علاش؟ parce que انا على بالي ال train يجي بالثلاثه، وتسمى نضرب الجمعة والسبت والحد والاثنين والثلاثه، نعاود نولي نضرب بال train، تسمى ذو 5 ايام ما فيهمش ال train. بقيت نضرب كرواتيا بالك نوصل لزاغريب، من زاغريب ندخل لسلوفينيا، خلاص سلكت. يوميا نمشي 27 كيلو، يطيحوني، نعاودو يرجعوني عشيه، نعاود نمشي 50 كيلو، يعاودو يطيحوني، يرجعوني عشيه. مرة مشيت 50 كيلو، وصلت لواحد المدينة نركب فيها ال train. كي وصلت انا وواحد الزوج من مسيله، غير وصلت لهذيك البلاصة وين نركب، حنا جزنا باش نركبو ال train وما طاح علينا البوليس، حكمنا، قالنا شوف ما كان حتى مشكل وكذا، قالنا هنا في المدينة ما كان البوليس ما يدير والو، وقالنا ياك ما مشي نضربوكم في الحدود. قلت له يا ودي والله غير راهم يضربونا في الحدود. قال لي دوك انا نهضر معاهم، ولاو ما يضربوناش. هذاك البوليس الشيف تاعهم وصلنا حتى للحدود، قال لهم ما كاش اللي يزيد يضرب الحراقه، قرار ما كاش اللي يزيد يضرب الحراقه. وهذاك بوليس grade عليهم، ما زادوش ضربونا. وليت نضرب وما يضربونيش، تسمى يحكمونا، يرجعونا، يقولنا ارجعوا برك، هذا ما كان. بقينا نضربوا يوميا يوميا، مرة يشدونا بالدرون، هذيك الطيارة تاع الكاميرا، مرة يشدونا نمشوا في السكه، نتبعوا في السكه باش نوصلوا للمدينه. وانا كنت السكة نحب نمشي فيها parce que ما فيهاش la police، في الطريق يشدوك la police. شحال من خطره نمشوا الليل كامل وحنا نمشوا، نوصلوا للمدينه، غير الدخلة تاع المدينة يطيحوا علينا la police، تقول يكونوا يعسوا فينا. المهم بقينا هكذاك. النهار الخامس ماشيين زعما في الليل، مشيت انا وزوج صحابي يومين، مشينا يومين وجينا بنهار الخميس، بنهار الثلاثة مشينا الحد والاثنين ثلاثة، رجعونا 3 تاع الصباح رجعونا. وصلنا للدار، دخلنا لهذيك الدار تاعنا نعرفوها، تخبينا فيها وانا قاعدين هكذايا، رقدنا شويه. نضت انا على 7 تاع الصباح، مانيش ماشي يومين وما قدرتش نرقد. حسيت باللي ذاك النهار كاينه حاجه في ذاك النهار باش راني حنا ندخل اوروبا. صباح خرجت، صحابي خليتهم راقدين وانا خرجت، بقيت ندور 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 هكذايا، لحقت لواحد البلاصة لقيت بيس مكتوب فيها B بلجيكا، نزلوا منها العباد. هضرت مع واحد هكا بالفرنسي، répondait لي، قال لي انا مغربي، هو عنده اقامه في بلجيكا. سقسيته قلت له هذه البيس كيفاش دير، وين تروح منا؟ قال لي هذه البيس تجينا من بلجيكا، نريحو يامات ونعاودو نطلعو. قال لي غير غدوه على يومين نعاودو نرجعو لبلجيكا على 10 تاع الصباح. شفت البيس وين راهي محطوطة باش نضربوا لها من التحت. عندي صاحبي ذاك المغربي كازاوي يعرف يضرب البيس من التحت. رحت ليه قلت له هاي جات البيس، وريتها له منا. قال لي خلاص هذه نضربوا فيها على يومين، وحنا مكتوبنا سبحان الله مانيش راح نروحوا كاع في ذيك البيس. دخلت للرايه في الليل، كانت عشيه، لقيت ال train ميلانو. اول مرة نشوف ال train مكتوب فيه direct ميلانو، معناتها هذا ال train رايح direct للميلان. قلت officiel هذا نروحو فيه. وكنا بزاف، 40 تزيري في ذاك النهار، كاع قالوا لي نروحوا معاك، نروحوا معاك. قلت لهم شوفوا، حنا نروحوا، لا تلاقينا في السكة نروحوا مع بعض، لا ما تلاقيناش ربي يسهل. هبطنا، تفارقنا، انا رحت نجيب الماكلة والماء باش نضرب ال train، وصحابي هذا المغربي راح يجيب الماء، والبرايجي راح يجيب الماكله، وانا رحت نشوف ال train. ديت معايا واحد صاحبي، ديتو باش نوري له كيفاش نغلق ال train. ديتو الفما، قلت له هاي كيف نغلق ال train، تحب تغلق عليا، تحب تروح معاهم، انا نغلق عليكم. قلت له هذا ال train يروح للطاليان. هو كان مخلص حراق، قال لي معليش، قال لي انا نغلق عليكم، انا راني مخلص هذاك المغربي، ثم انا نغلق عليكم. قاعدين نستناو في المغربي، المغربي ما بانش. نروح نحوس عليه كيفاش، الدقيقة التالية ترى راح يقلع، كان فيه الراس يديه. نروح نحوس عليه، لقيتو يشارجي في التليفون. قلت له واش تدير بيه التليفون، وحنا رايحين للطاليان انت تشارجي لي في التليفون دركا. جبناه ركبناه وركبت انايا وغلق علينا، غلق علينا السيد. قلنا له وقع على خير كذا. انا راكبين في ال train حتى نسمعوا الله اكبر الله اكبر، الله يرحمه الله يرحمه. مت انا بالخوف خلاص. قلت officiel السيد اللي غلق علينا ضرباتو électricité، parce que شحال من خطره يموت قدامي بني ادم فوق ال train تضربو électricité. كاين خيط تاع électricité فيه 2000 فولت، يجبدك، تكون واقف فوق ال train يجبدك électricité تقتلك. مات قدامي واحد تونسي، كنت واقف شفتو كيفاش شعل فوق ال train، كنت واقف انا نعس في ال train من بعيد نشوف، شفتو شعل. كي راح نداني باش يشوفو لقاه كحل كاع، قال لي هذا افريقي. هو هذاك تونسي الله يرحمه مسكين، ومات قدامنا هذاك الجزيري. موراها الجزيري هذاك كي حنا كي كنا راكبين، كي ركبنا ونسمعوا في الله اكبر الله اكبر، قلت officiel هذاك اللي غلق علينا مات الله يرحمه، وقلت خلاص. بقينا داخل ال train، مشى بينا ال train، عانينا، داين معنا غير شوية ماكله وشوية ماء، وحنا دايرين في بالنا 3 ايام، يدير بينا 3 ايام، هو طول. دخلة تاع كرواتيا جا contrôle، اول مرة نفوتو ال contrôle الاول هذاك تاع المدينة الاولى تاع تيفارونيك. قلبوا كذا منا، فتنا، فرحنا بزاف وقاعدين فرحانين ونغنوا الحمد لله يا ربي اللي جزنا منا. موراها حبس بينا في زاغريب يومين، بدات تخلص الماكله، عانينا تعبنا بزاف مع ذاك ال train ما يقلعش ما يمشي. في الحدود تاع سلوفينيا طلعت بوليسيه تقلب، هي كرواتيه في سلوفينيا تما، ترجعك تلقاك داخل تجبدك، وهذيك محترفه شغل قديمة فما وتعرف الحراقه وين يركبوا كاع. المهم طلعت بداو يقلبوا، رجعوا بينا ال train، رجعوه للور. احنا قلنا خلاص جبدونا. من بعد زاد شوية وقلع، ساعتين وقلع، سلكنا خلاص سلوفينيا، تهنينا من طريق تركيا، طريق الترك خلاص. ولينا في سلوفينيا، دوك يا نخرجوا في سلوفينيا يا نخرجوا في ايطاليا. مشى بينا زاد بينا يومين، خلاص الماء ما كانش، تعبنا، ولينا ناكلو في القمح، القمح اللي راكدين عليه ناكلو فيه وخلاص. راني نقول لك ما كاش كيفاش. المهم وصلنا حبس بينا في العاصمه، زاد نهار تسمى 5 ايام، 5 ايام وحنا فيه. وانا راني حاسب l'arrêt ات تاعو، راني عارف بلي يحبس في l'arrêt الاولى تيفارونيك، ومن بعد يحبس في زاغريب، ومن بعد يحبس في دوبوفا، ومن بعد يحبس في لوبيليانا، ومن بعد يحبس في فيلا اوبيتشينا، l'arrêt الخامسة فيلا اوبيتشينا. خلاص دخل بينا الفيلا اوبيتشينا، خلاص قلنا هنا نخرجوا. القطرة تاع الماء التالية شربتها وقلت لهم هنا نخرجوا، خلاص خلصنا الماء ما كاش كيفه. كانوا عندنا ثلاث قرع كنا نتكوباوه 5 ايام وحنا نشربوا كوبا برك في كل 24 ساعه، ونحسب في الوقت 24 ساعه، 24 ساعة الاخرى كاين لي حبه كاطو تما، ما كاش كيفاش. خلاص تزيرنا، قلنا نخرجوا. وصلنا لهذيك المدينة الاولى نسمعوا فيه يهضر ti amo كذا بالطليانيه في la gare تاع فيلا اوبيتشينا. بدينا ندقدقوا في الصباح، لحقنا في الصباح، حبينا نخرجوا وحدنا ما قدرناش، مسكرين علينا، مسكرين علينا بالكروشيات. وهذاك ال train اللي ضربنا فيه ما ضربناش بال cadenas، ضربناه بالكروشيات. كاين واحد العفسة هكايا كنت انا اتفقت لها، هذيك العفسة تاع الكروشيات تفتح من الكوانه وتركب. المهم ما قدرناش نخرجوا منه ال train هذاك. جاو la police، الحمايه، الصحافه، نزلونا سقساونا. ال train هذا عنده 20 يوم هو يمشي، جا من تركيا، حبس في الدول. المهم قالوا لنا شحال وانتم راكبين فيه، خلعوا parce que فيه la date شحال ماشي. قلنا لهم ركبنا من صربيا. داونا قالوا لنا ماشي مشكل، قلبونا la tension normale، حاروا فينا، نزلنا normal كلي والو، عطاونا الماكله، الماء كذا، لاباس بينا. وانا نبدل حوايجي، نحيت هكذايا وليت جديد، نحيت direct الفيستا، نحيت ال survêt توسخت نحيتها، بقيت غير ب survêt شابه. المهم لبست اديداس وليت نبان خلاص اوروبي. المهم قعدنا فما، قلت للجماعه، قلت لهم يا ودي داونا la police بصمونا وقالوا لنا راكم libres خلاص، الطاليان راكم هنا مرحبا بكم. البوليس هذا قالها لي كي دخلونا الداخل. كاينه مغربية بوليسيه هي اللي مستكلفه بهذو تاع الهجره، قالت لنا قولوا لي باللي المغربي هو اللي غلق عليكم. قلنا لها ما غلقش علينا المغربي، قلت لها انا غلق عليا واحد افغاني صاحبي. قالت لي لا لا، غلق عليكم هذا المغربي الحراق، parce que كاع الحراقه يغلق عليهم هذاك السيد. قلت لها انا ما غلقش عليا هذا. قالت لي شوف، يا تقول لي هو يا نرجعكم لسلوفينيا. قلت لها انا يا ماشي هو. طلقونا. في الصباح عاودوا حكمونا، ما رحناش parce que. صحابي كانوا حابين يريحوا في ال camp، قالوا لي نريحوا في ال camp، ما رحناش. غد من ذاك la police استناونا في la gare كي جينا طالعين ميلانو من هذه البلاصة تاع فيلا بيتشينا، حكمونا رجعونا لسلوفينيا. سلوفينيا تاكسيبتي الحراقه، تبصمك وتخدم لك كارطه وتطلقك. هي هذيك مليحة هذيك البصمه، parce que خلاص كي يشدوك في اي بلاد يرجعوك غير لسلوفينيا، تعاود تخدم لك كارطه وتطلقك. كنا لاباس في هذيك العفسه، صرات لنا مكتوب تاع ربي، malgré خفنا وكذا وكنا حنموتوا بالخوف، بصح ربي سبحانه كتبها لنا باش هذيك البصمة هي اللي تساعدنا كي ندخلوا لاوروبا ما نخافوش. في اي بلاد ما تخافش، يشدوك يرجعوك غير لسلوفينيا، البصمة تاع سلوفينيا مليحه. شدونا تاع سلوفينيا، 4 ايام قعدنا في ال camp، عطاونا كارطه، تهلاو فينا، حوايج، كلش، وقالوا لنا روحوا. كي وصلنا للطاليان سمعنا باللي ماشي هذاك اللي غلق علينا ال train هو اللي مات، سمعنا بلي انسان واحد اخر، هذا امين من القبه، طلع فوق ال train ثاني ذاك النهار. بزاف عباد طلعوا، الله يرحمه، الله يرحمه ويوسع عليه، ضربوا l'électricité. على ذيك حبيت نقول لكم باللي même كي تروحوا زعما تسيي تضرب في train ولا تسيي تضرب في عفسه ولا، لازم تكون تعرف، ماشي تروح تركب وخلاص، parce que كاين électricité، خيط تاع électricité في السماء، قادر تموت ولا كش حاجه. المهم رجعونا لسلوفينيا، وفي سلوفينيا خدموا لنا كارطه، بهذيك الكارطه تقدر تمشي بها اوروبا كاملة normal. يشدوك في اي بلاد يعاودوا يرجعوك لسلوفينيا، parce que ديك الكارطه شغل طلب اللجوء، مازالوا يتريتيو لك في اللجوء تاعك، و même كي يشدوك مرة واحدة اخرى يعاودوا يرجعوك. لقينا بزاف عباد الداخل في هذاك ال camp تاع سلوفينيا، شغل خادمين لهم كارطه وراحوا وعاودوا ولاو بعد عامين وبعد 3 سنين. سلوفينيا مليحة في هذه العفسه. خلاص انا وصلنا لاوروبا، تهنينا، دركا اركب وعندك كارطه تمشي بها في اسمك، كلش لاباس، ادخل بها لاوروبا وقلع. ان شاء الله تكون عجبتكم هذه الحكاية من صربيا حتى لاوروبا في train، 5 ايام احنا الداخل. مازالوا ايامات نزيدو نكملو لكم ان شاء الله من الطليان حتى الانجلترا. تهلاو في رواحكم، ادعوا لنا معاكم.